बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। काबिल इज़्ज़त एहतराम जमीयत उलमा-ए-इस्लाम मरकज़ी की क़ियादत, बिलखुसूस जनाब हैदरी साहब मद्दज़िलुल्लाह, अमीर मुहतरम जनाब मौलाना तौर-रहमान साहब और उस्ताद मुहतरम जनाब शेख गुलाम-उर-रहमान साहब मद्दज़िलुल्लाह, मुक़्तदर उलमा-ए-किरामो, द दीनी मदारिस ज़िम्मेदारो, दानन मजलिस बारमौक़दा बैनुल अक़वामी इस्टेब्लिशमेंट यो एजेंडा मखे ता रावड़े दा और दिमूर द पाकिस्तान इस्टेब्लिशमेंट दे आगे ग़ुलाम दा और दे आगो एजेंडा आगो सर तरसौल गाड़ी दगा वजह दा कि द मदारिसो खुद मुख्तारी सलब कौल और खोजो नारो सरा चिदामुश को मैन स्ट्रीमिंग या कौमी दारे से शामिल हो अवामी हुकूमतुना बराए नाम और द नेक्टा किरदार डेर ज़्यादा पर नेशनल एक्शन प्लान से बुनियादी उम्दा खबर अदा और दारंगी FATF अहदाफ शहाँ दगश शामिल ला ची दीनी मदारिस दुई दे बैनुल अक़वाम दे पारा खतरा गणी और दुई दा खबर नन कही ची नन मौजूदा ग्लोबल वेलेज से दे मदारिसो दा मौजूदा पोजिशन काबिल बर्दाश्त न दा और प्रदेश ने बस की लको खपल प्रदेश शामिल दी दे मुझ नाम नहाद दे दे सेलेक्टेड हुकूमत वफाकी वजीर तालीम बयान वर कई चे मुझ दाए वकरनामा काफिदा चे दे तंजीमात मदारिस पर हवाला बांधे चे मुझ मदारिस बांधे खपल एजेंडा उमनला मुझ दे मगरिब एजेंडा दे मदारिस पर हवाला न मनो चकला अमलन दालत अंग्रेज मौजूद दारुल देवबंद मदरसा शाही मुरादाबाद मुजाहिरुल सहारनपुर अदमुर अकाबिरु चिकुम मदारिस जोड़ो आहो अल्ता दे स्पिन अंग्रेज पर मौजूदगी शे दे दोई दे प्लान नाकाम वलो दे पारा मदरसा जोड़ा कड़ेवा तब आनंद सरंग पर मामनी इमाई इज्जतमंदो मुझ अखपलो नदा गिला को चिलट गुजारा को नन मुश्तवाई जमीयत उलमा दे मदारिसों पर निज़ाम से मुदाखलत न कई दा सियासी तंजीम दा मदारिस गैर सियासी इदारे दी और तालीमी निज़ाम से दी सियासत मुश्ता नरा दाखिलाई अफसोस को बदे खबर बांधे चे वफाक जुड़ाओ मुफ्ती महमूद अल्तहो अदा खबर न दा मुफ्ती महमूद सियासी नो चे पर मदरसा गर्देदा दा मूलियाने पे नज़म शिराज मकौल नंदा खबर पेश असवा ज खबर खत्माऊं इमाई इज्जतमंदो मदारिस बारिश मुझना हमेशा दा सवाल कई बदा टाक शो शेदाजन एंकर पर्सन और दाखल कई चे मुझता हुकूमत एजेंडा कोडेरा बेहतरीन दा और मदारिस ता श मकाम वर कई और पैसे बदर कई और बजट ना और ख्वाज बयानों न कई और दा मदरसा पर डॉक्टरान पैदा कई और दा इंजीनियरान पैदा कई और दा से तुमरे दे कमकल जामन दी माँ बल में चले मेडिकल कॉलेज ना इंजीनियर वतले और दाता से वले न कहो चे ला कॉलेज ना शमसुल से मौजूद दा चरे तासी यो इंजीनियर तैयार करे
چیرې یو فني ادارې نه د تیوري یو ماهر پی ایچ ډي ډاکټر پیدا شوی ده. زه خو افسوس کوم په دې باندې. ما وایي چې نه خو دا بنیادي تعلیم خو موږ مدرسو شسته، دا میډل او ایمیټر خو موږ مدرسو شسته، خو میډل نه بعد تعلیم تقسیمیږي. وایي دا ساینس دا آرټس دا لسم شي تقسیم سي کنه، بیا لسم نه بعد بیا وایي دا میډیکل او دا پری میډیکل او دا انجینیرینګ دا پلانر دا، او اف سی نه بعد خو بیا بالکل دا تقسیم سي بي شي. څوک فزکس وایي او څوک کیمستري وایي او څوک څه وایي او څوک آرټس خپل مضامین وایي. نو تا په ادارو شي دا اعتراض ته ولې نه کوي چې د انجینیرینګ یونیورسټۍ مولوي صاحب ولې نه تیاروي؟ ما ادارې جوړې دې پاره دي چې دا به د قرآن و سنت ماهرین پیدا کوي. دا دور د سپیشلایزیشن دا د تخصص دنیا دا. نن ماته په دینی علومو شی ماهرین پیدا کول پکار دي او دا مدرسې جوړې دخشي دې پاره دي. نو کته ما قومي دارې شي شاملې قومي دارې شي تا نظم مخ شاملې تا شینیر نک پیدا امریکای پیدا ک تا ش ډاکټر نک پیدا برطانیه پیدا کا ما شملا پیدا کا او تر اوسه پر جامع ازهر هغه ملا نه پیدا کړه. په دینی علومو شی یما دارالعلوم سرحد یما دارالعلوم حقانی چې کوم ملا پیدا کړي یما بنور ټاون چې کوم ملا پیدا کړي هغه د مدینه یونیورسيټي چې پیدا کوله. پس په دینی علومو کې خود کفیلیم یہ دنیا دے ہر مسئلے شرعی حل زور کولے سم تو ہر مسئلے سے چین تا محتاجی تو امریکے تا ناستے غلامی سجدہ دے زکا لگولے دا کہ دے سائنس اور دے ٹیکنالوجی پا دنیا سے تا غلامی کاش دا کار دے ماتا حوالا وے تا گورا کہ دا امریکہ بے ماتا سجدہ لگئی کہ نہ لگئی دے سائنس اور دے ٹیکنالوجی پا دنیا سے. زو افسوس کوم پتا باندې تما ته سبق شي وې دا مدرسې نه د جامع ازهر غوندې مولا ولې نه پیدا کیږي. مې جامع ازهر نه سره یې مولا پیدا کیږي. ویا ګوره جی پینټ پتلونیا چولې او ټای چولې او شجا تر لاس نه رنیولې او شراب باندې څه خپه کیږي تاسو مولا ولې تنگ نظر ده. مې اصل خبره ده د علم مسله نه ده، د کلچر مسله ده، د علم مسله نه ده، د معاشرتی ظلم مسله ده. ما مدرسه چې ما ته کوم سوچ راکړي ما ته کوم طرز زندگی راکړي تل دین نه لای په ګلوبل ویلیج نن تا ته دا شی ګران پریوزی او د نظر نه دست بردار کېږه ورک پس خدا شی به پرې نشدا ځان به قربان کا خو مدرسه زنه قربانو د مدرسې کوم مقصد دا به ان شاء الله برقرار ساتو. دا جنگ بجاری ان شاء الله دا جنگ بجاری چې تر څو مولانا فضل الرحمن وی دا برګ جنډې د جمعیت یو کارکون وی ان شاء الله مدرسې ته بیا چا پلار لاس نور واچي ان شاء الله. په پیسو مول نه غلطه جو په پیسو مې مدو کا کوا په روپې مې مدو کا کوا یاد وساته دا خو ته انعامونه نه دي دا انعامونه زده چاپلوسي دنیا ته نه درځم ما ته د تقربونه نه دي قبول ما ته د خپل ملنګي قبول ده مول په خپل غریبي فخر کو او دا غریبي ما ته رسول الله شولې دا ما ته صحابه شولې دا ما ته اصحاب صفه شولې دا په بربند بدل باندې سبقونه ویلي دي ان شاء الله وایم به تا پستر کو شبستر کې اچو واخر دعوانا الحمدلله.